اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها قليلا. اللهم صل على محمد وآله. قبل از هر سخنی یک تبریک داریم و یک تبریک و تسلیت. تبریک به مناسبت میلاد با سعادت کریم اهل بیت امام مجتبی سلام الله علیه که امروز 15 ماه مبارک رمضان است. اما تبریک و تسلیت به جهت شهادت مجاهد کبیر فی سبیل الله، فقیه بزرگ، امام الشهدای انقلاب اسلامی ایران، مرجع عالی قدر عالم تشیع، حضرت آیت الله العظمی امام خامنه‌ای رحمت الله علیه. تبریک از این جهت که او به فیض عظمای شهادت رسید، ایشون باید تبریک گفت. اما تسلیت و تعزیت به محضر وجود مقدس حضرت ولی عصر و همه مسلمین جهان، بلکه به همه آزاد مردان عالم بشریت به خاطر فقدان و از دست دادن چنین عالم فرزانه. इससे पहले कि हम बहस का आगाज करें, मैं यहाँ पर मुनासिब समझता हूँ आपकी खिदमत में तबरीक और ताज़ियत पेश करूँ। तबरीक इस हवाले से कि आज इमाम हसन मुज्तबा सल्लल्लाहु अलैहि करीम अहले बैत की विलादत का दिन है। इस हवाले से मैं आप सभी हजरात को तबरीक और तहनीयत पेश करता हूँ। और